Salam alaikum, j'espère que vous allez bien. Bon, في هذه la vidéo أنا راح نحلو un exercice تاع les classes في le langage C++. Bon, قبل ما ندخلو في l'exercice ولا programmation نشوفو واش معناتها une classe vite fait. Bon, une classe هي une catégorie تاع des objets وكل objet يتميز أو يختلف على objet بدي variables. Exemple, هنا عندنا classe voiture مديت لها 4 objets وكل اوبجي يختلف ويتميز على اوبجي بدي فاريابل اللي هما مارك كولور بويسونس. كيما هادي لا مارك تاعها اودي كولور فيرت بويسونس 200 شيفو. هادي لا مارك تاعها بيجو كولور بلو بويسونس 90 شيفو. دونك نروحو ليكزامبل واحد اخر. بون هذا ليكزامبل عندنا لا كلاس client les variables تاعها nom prénom date de naissance. مديت لها deux objets. bon هذا l'objet اسمو لقب تاعو nom x prénom Paul date de naissance 27/07/68. وهذا l'objet le nom y prénom Lucie date de naissance 03/02/54. هادو هما لي فاريابل كل واحد النون تاعو البرينون تاعو دات دو نيسونس تاعو. ميقدرش يكون عندهم الاسم كيف كيف واللقب كيف كيف دات دو نيسونس كيف كيف، سينو منقدرش نديفيرونسيو ما بيناتهم ما بين لي كليون. متقدرش تدير انت اسمك محمد وانا اسمي محمد كاع اسمنا محمد وعندنا كاع دات دو نيسونس كيف كيف وكاع عندنا لقب كيف كيف. كل واحد اسم تاعو لقب تاعو دات دو نيسونس تاعو هكا باش نقدروا نعرفوا ديفيرونسيو شغل كل واحد لي كاركتيرستيك تاعو. هذا دوكا نروحو نحلو ليكزارسيس تاعنا. بون راح نقرا ليكزارسيس او ميم طون نحل ليكزارسيس البروغرامي. Bon, on va créer une classe joueur ayant comme variable nom, le nom du joueur, point, nombre du point du joueur, perte, nombre de points perdus par le joueur, le gain, nombre de points gagnés par le joueur. هادو les variables là de تاعو. Bon, هادي la syntaxe هادي syntaxe قلت لكم دائما تعاود هادي جامي دائما تعاود هادي. Bon, كي نجيو نكريو كلاس نكريو قبل int main هنايا من الفوق هنا. هنا دوكا قالك créer une classe joueur نديرو هكا باش تكري كلاس نديرو كلاس joueur هكا نحلو اكولاد. بون دوكا نديرو لي فاريابل تاعنا. بون لي فاريابل تاعكم دائما يكونوا في البريفي نديرو بريفيت. بون لو كم تكتبوش بريفيت معليش باسكو تجي باغ ديفو في البريفيت معليش نكتبو بريفيت. دوكا نديرو لي فاريابل تاعنا string non point virgule نديرو int point virgule perte virgule int gain virgule. بون هادو لي فاريابل تاعنا قالك نو لو بوين و الغان و البيرت و الغان سي بون سوا. دوكا نروحو قالك ainsi que les fonctions suivantes. La fonction الاولى هي un constructeur sans argument d'entrée qui initialise les variables comme suit. بون كي نديرو نجيو نديكلاريو لي فونكسيون نديرو في البيبليك هو بيبليك. هذه قاعده دائما هكا نديرو الكونستركتور تاعنا هكا يدير الكونستركتور جوار. هذا هو الكونستركتور. دوكا هنا دوكا نديكلاريو برك لي فونكسيون كاع تاعنا ومن بعد نبنيوهم ونكتبو اسماواتهم هكا كيما هادي كونستركتور دائما يجي اسم لا كلاس. كونستركتور دائما يجي كيما اسم لا كلاس. دوكا نديرو اون فونكسيون
coup qui fait perdre au joueur 5 points à chaque fois qu'elle est appelée. Donc fonction coup نديرو void coup. bon قلت لكم ما نديروش هذه on بعد نبنيوها نديرو qui fait perdre 5 points on بعد نبنيوها. donc une fonction ko نديرو void ko سميو كاع لي فونكسيون تاعنا نديكلاريوهم كامل. دوكا une fonction attaque void attaque on بعد une fonction affiche void affiche. on درناهم كاع coup joueur coup ko attaque c'est super attaque super attaque void super attaque. d'accord عندنا 1 2 3 4 5 6 1 2 3 4 5 سي بون سباسبون. دونك هنا نغلقو لاكرولا تاعنا. دونك هنايا نبنيو لي فونكسيون تاعنا نبدا بالكونستركتور. بون كي نجيو نبنيوهم نديرو اسم بون الكونستركتور يجي هكا joueur بعد 2 بوين. كي تجي تبنيو الكونستركتور ديرو هكا بعد joueur تحلو قوس تغلقو قوس بوين فيرغول. مش نديرش بوين فيرغول هنا. دونك هنايا نديرو هنا نديرو لو نون نديرو زوج شراطي هادوك سينو ما يقرا اكس فيرغول point est égal 100 perte est égal 0 le gain est égal 0. constructeur ouais je crois initialiser égal les données les variables تاعك. donc نديرو deuxième fonction coup نبنيو la fonction coup تاعنا void جو نديرو void ومن بعد نديرو اسم لا كلاس نديرو 2 بوين 2 بوين ومن بعد نديرو اسم لا فونكسيون كما سميناها الفوقا نديرو كو نديرو واش قالك كي في perdre au joueur 5 points. ثم نديرو العملية تاعنا point est égal point moins 5 point virgule هاكا. دوكا نروحو كي او void اسم لا كلاس 2 بوين نديرو اسم دوكا لا فونكسيون هي كي او نحلو لي زاكرولاد. قالك qui fait perdre tous ses points au joueur et qui affiche le message game over. ثم نديرو بوين ثم يروحوا كاع لي بوين تاعهم نديرو بوين est égal 0 و قالك كي affiche ثاني سي out game over. donc نديرو super attaque. donc نديرو une fonction attaque void joueur نديرو 2 points اسم دوكا la fonction نحلو accolade qui fait gagner 5 points au joueur à chaque fois qu'elle est appelée. ثم نديرو point هنا plus 1 est égal plus 5 plus 5 1 virgule. donc on dirait une fonction super attaque void اسم la classe هي joueur ومن بعد نديرو اسم la fonction كما سميناها الفوق super attaque
هنا قالك qui fait gagner au joueur 20 points à chaque fois qu'elle est appelée. نديرو point est égal point plus 20 point virgule. Donc la dernière fonction هي fonction affiche. fonction affiche نديرو void اسم la classe هي joueur شوية تبقى تعاود وبعد نديرو affiche اسم لا فونكسيون كما سميناها الفوق donc هنا قالك qui nous indique le nom du joueur et le nombre de points du joueur تسمى نديرو cout نبدا بلو nom le nom du joueur. Non. Donc un zéro qui est le nombre de points, qui nous indique le nombre des points du joueur. C'est out. Le joueur a 1 virgule point وانا محليتش حاجه اخرى بون دوكا نزيدو دوكا سي بون بنينا كاع لي فونكسيون تاعنا نروحو دوكا قالك dans le programme principal déclarer un joueur peut appeler consécutivement تسمى نروحو للبروغرام برينسيبال جاي هنايا داخل int main هاوليك int main ونكتبو هنايا قالك une fois la fonction attaque بون حاجه الاولى في البروغرام برينسيبال نديكلاريو قالك dans le programme déclarer un joueur نديرو اسم لا كلاس joueur ونديرو اسم الجوار هنا نديرو لوبجي تاعنا نسميوه ار بوان فيرغول انا ديكلارينا جوار دوكا هنايا دوكا نديرو une fois la fonction attaque نديرو r point attaque هكا شغل باش نقولو بلي joueur الR راح يستعمل لا فونكسيون attaque un virgule عليك attaque من بعد coup من بعد R من بعد super attaque donc affiche affiche r point زلوكا ko نزيدو مرة واحدة أخرى لا فونكسيون affiche r point affiche هنا دوكا انا كملنا البروغرام تاعنا سي بون روتون زيرو هاكا هادي هي دوكا نشوفو نكومبيليو نسيت ما درتش بارونتيز هاوليك بون نبداو بون قالك دون البروغرام هذا واش راح يصرا
une fois la fonction attaque هو الجوار مع الاول يكون عنده 100 points parce que initialisيناه 100 points. une fois la fonction attaque واش راح يصرالو تنقصلو 5 points تما يولي 95 points. ومن بعد une fois la fonction coup لا attaque تزيد 5 points. ومن بعد une fois la fonction coup تنقصلو ب 5 points تما شغل ما درنا والو تقعد 100. En bas, une fois la fonction super attaque. Une fois super attaque, tous les 100 plus 20, tous les 120. Maintenant, une fois la fonction affiche, donc il affiche le nom du joueur X qui me semina X. X. En bas درنا KO R عيطنا la fonction KO واش دير نحلو كاع لي بوين تكتب game over. هاي كتبت game over. ومن بعد نزيدو نافيشيو une autre fois le nom ou les points شحال عنده. avec le nom du joueur X. le joueur a 0 points parce que la fonction KO تنحلو كاع لي بوين تاعو. هذا ما كان سي بون. هنا خلاص الفيديو تاعنا. السلام عليكم.